ڏيون ڪراچي جي خارس هائوس جي تاريخي عمارت ڊاهڻ واري معاملي جي جاچ مڪمل ڪئي وئي آهي، ذميوار آفيسرن خلاف ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏنو ويو آهي. اها اهم خبر ناظرن سان شيئر ڪيون، ڪمشنر ڪراچي معاملي جي جاچ بعد رپورٽ چيف سيڪريٽري کي پيش ڪري ڇڏي آهي، ايس بي سي اي جي آفيسرن ۽ عمارت مالڪ خلاف ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏنو ويو آهي. چيف سيڪريٽري جي ترجمان موجب سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جي ڊي جي کي شوڪاز نوٽيس جاري ڪيا ويا، ايس بي سي اي جي director Ashfaq Hussain ۽ deputy director Agha Kashif تي ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏنو ويو آهي. بريڪنگ نيوز ناصر اوهان سان شيئر ڪيون پيا اپڊيٽ ڪندا هلون ان اهم خبر جي حوالي سان ڪراچي جي خارس هائوس جي تاريخي عمارت ڊاهڻ واري معاملي جي جاچ مڪمل ڪئي وئي آهي ذميوار آفيسرن خلاف ڪيس داخل ڪرڻ جو حڪم ڏنو ويو تفصيل معلوم ڪنداسين ان حوالي سان چيف رپورٽر فياض قريشي کان فياض قريشي آگاهه ڪجو وڌيڪ. انيلا، چيف سيڪريٽري سنڌ آصف حيدر شاهه جي حڪم تي ڪراچي جي جيڪا تاريخي جيڪا عمارت آهي خارس هائوس ان جي جيڪا غير قانوني طور تي ڊاهڻ جي خلاف جاچ جيڪا آهي اها مڪمل ٿي وئي آهي سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جي جيڪا عملدار آهن بلڊنگ مالڪ جي خلاف ايف I R داخل ڪرڻ جي حوالي سان انهن کي حڪم ڏنو ويو آهي خارس هائوس جي case ۾ D G Sindh building control authority کي شوڪاز نوٽيس جاري ڪيو ويو آهي ان حوالي سان چيف سيڪريٽري سنڌ جيڪو حڪم جاري ڪندي تاريخي عمارت ڊاهڻ جي حوالي سان سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جو ڊائريڪٽر ڏکڻ اشفاق حسين، ڊپٽي ڊائريڪٽر ڏکڻ آغا ڪاشف ۽ عمارت جو جيڪو مالڪ آهي جائيداد جو مالڪ ان جي خلاف ايف I R داخل ڪرڻ جي حوالي سان حڪم جاري ڪيو آهي. سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جي ڊائريڪٽر ڏکڻ ۽ ڊپٽي ڊائريڪٽر ڏکڻ کي معطل ڪرڻ جي حوالي سان حڪم جاري ڪيو ويو آهي. ڪمشنر ڪراچي خارس هائوس جي جيڪا غير قانوني طور تي ڊاهڻ جي حوالي سان رپورٽ چيف سيڪريٽري سنڌ وٽ جمع ڪرائي آهي ۽ رپورٽ جي روشني ۾ سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جا جيڪي عملدار ۽ مالڪ ملڪيت ان خلاف ايف I R داخل ڪرڻ توڙي D G Sindh building control authority کي شوڪاز نوٽيس جاري ڪرڻ جي حوالي سان حڪم جاري ڪيو ويو آهي. چيف سيڪريٽري سنڌ حوالي سان خارس هائوس جي جيڪا ڊاهڻ ۾ سنڌ بلڊنگ ڪنٽرول اٿارٽي جا جيڪي عملدار انهن پاران ڄاڻي ٻجهي قانون جي انحرافي جي خلاف ورزي ڪرڻ جي حوالي سان رپورٽ ۾ ادراڪ ڪيو ويو آهي ۽ تاريخ عمارت کي ڄاڻي ٻجهي جيڪو عيد جي موڪلن جي دوران ڊاٿو ويو ان حوالي سان رپورٽ ۾ ٻڌايو ويو آهي ته عمارت کي ڊاهڻ جي حوالي سان ثقافتي ورثي کي جي جيڪا هدايت هن ان کي نظر انداز ڪيو ويو، ان کي سنگين غفلت قرار ڏنو ويو آهي ۽ خارس هائوس ڪيس ۾ جيڪا سرڪاري عملدار ۽ عمارت جو جيڪو مالڪ آهي ان جي جيڪا گڏيل جيڪا ملي ڀڳت جيڪا ان کي قرار ڏنو ويو انڪوائري رپورٽ ۾ ان حوالي سان عمارت ٺاهڻ دوران سنڌ ملٽيڪ اٿارٽي جو جيڪو عدالتي حڪم جو غلط جيڪو حوالو ڏنو ويو چيف سيڪريٽري سنڌ آصف علي شاهه جي سمورين جيڪي تاريخي عمارتون آهن انهن کي سروي ڪرڻ ۽ ان جي نشا سازي جو پڻ حڪم جاري ڪيو آهي ان حوالي سان چيف سيڪريٽري سنڌ ثقافت کاتي کي جيڪي تاريخي عمارتون آهن انهن جي وجيلنس ڪرڻ جي حوالي سان به حڪم جاري ڪندي چيو آهي ته اهڙي قسم جي آئنده اگر جيڪڏهن ڪارروائي ٿي ته نه صرف عملدارن جي خلاف سخت بيرڪ ورتو ويندو بلڪه هاڻي اهڙي قسم جي ڪارروائي نه ٿيڻ گهرجي ۽ ان حوالي سان باضابطا نظرداري رکي وڃي. ٺيڪ آهي وڏي مهرباني فياض قريشي تفصيل ڏيڻ جي لاء.